الأعراب أشد كفرا ونفاقا وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله والله عليم حكيم۔ صحرا نشین کافر و منافق تر انت و آ پہ ہمشیا شر انت کہ مزاننت ہما حکماں کہ اللہ ءَ ایر گپتگ انت وتی رسول ءِ سرا، و اللہ خوبیں زانوک و خوبیں خیرکارے۔ اے گوستگیں آیاتانی تہا ہما منافقانی بیان بیگا ات کہ آ مدینہ ءِ شہر ءِ تہا نندوک اتاں۔ و لہتے منافق ہنچیں ہستا کہ آ چہ شہرا دیر پٹ و گیابان ءَ نندوک اتاں۔ اشاں اعراب گوشگ بی کہ آ اعرابی ءِ جمع ایں۔ انچو کہ اشانی طبیعت ءِ تہا چہ شہریاں گیشتر ترندی و سختی ہستا، ہمے پیما اے نفاق و کفر ءِ تہا ہوں ترندتر اتاں۔ اشی سبب نزانتی و نادانی و چہ علم و عالماں دیری و چہ اللہ ءِ احکاماں بے سدی ات۔ اے آیت ءِ تہا ہمشانی بیان بیگا ایں۔ اشانی سکدلی ءِ بیان حدیث ءِ تہا اے پیما بیان بتگ کہ لہتے چمشاں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ دربارا حاضر بیت و گوشتش کہ أتقبلون صبيانكم، آیا شما وتی چکاں چکے؟ صحابیاں گوشت کہ ہئو۔ گڑا آیاں گوشت کہ ما وتی چکاں نہ چکیں۔ واجہ ءَ درائینت، اللہ ءَ چہ شمئے دلاں دوستی و رحم کنگ ءِ جذبہ پہک در کتگ، نی منی دست چیا رسی؟ صحیح البخاری، کتاب الادب، باب رحمة الولد وتقبيله ومعانقته۔